السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ واپسی دا سفر شروع تھی ڳئے تے سفر وی کروں تے نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں۔ عید دا ݙوجھا ݙیہاڑا تے شام دا موقع، شام کوں اے اسلام آباد دا جی 6 مرکز ہے، آبپارہ مارکیٹ وی ایکوں آہدن۔ اتھوں دی صورتحال تہاݙے سامݨے ہے۔ اسلام آباد دے وچ ݙوجھا ݙیہاڑ موسم سخت رہ ڳئے، گرم رہ ڳئے۔ ݙینہہ کوں تاں گرمی پاروں لوک اپݨے گھریں وچ رہ ڳئے۔ دعوتاں شعوتاں وچ ڳئے ہوسن لازمی، لیکن شام دے ٹائم سڑکاں تے تھوڑی گھݨی ایویں آمد و رفت تہاکوں نظر آندی پئی ہوسی۔ ایں ٹائم لوک نکتھے ودن گھروں، سفر کریندے پئن، پارکاں دا رخ کریندے پئن، مارکیٹیں دے وچ اڄ کل دی بنسبت اڄ کجھ دکاناں ایویں کھلیاں ݙسدیاں پئن، خاص طور تے کھاوݨ پیوݨ دا جیڑھا دکاناں ہن، او کھلیاں ہن۔ قصائیں دے دکاناں تے اڄ وی رش ہے، اڄ وی کجھ لوک ظاہر ہے قربانی کریندے پئے ہوسن، جنہیں کوں کل موقع نہیں ملیا، کل قصائی میسر نہیں تھئے، اڄ او لوک وی ولا قربانی کریندے پئے۔ اے جناب آ ڳئے ہیں چوک تے، تے ہݨ اتھوں رخ کروں سری نگر ہائی وے دا۔ سری نگر ہائی وے تے وی اڄ دی نسبت، کل دی نسبت اڄ انج ویلے گاݙیاں دی آمد و رفت ہے پئی، لوک گھروں نکتھے ودن، ویندے پئن، پارکیں دا رخ کریندے پئن۔ خاص طور تے جیڑھا سدھا سامݨے رستہ ویندا پئے، اے رستہ مری دو وی ویندے تے نال نال لیک ویو پارک وی ہے ایں پاسے۔ ٻئے ہک ݙو پکنک پوائنٹس ہن شاہدرہ۔ ایں رستے نال تساں اڳوں سملی ڈیم وی ونڄ سڳدے ہو۔ اے ہے جناب حال حویلہ۔ جے ڳالھ کریجے خبریں آلی تاں اڄ کل توں بجٹ دی آمد آمد ہے تے کل قومی اقتصادی سروے پیش تھیوݨے۔ ایں حوالے نال جناب عالی باقاعدہ قومی اقتصادی سروے کوں حتمی شکل ݙے ݙتی ڳئی ہے۔ ذرائع دے حوالے نال جیڑھیاں دستاویزات ہتھے لڳن، انہاں مطابق معیشت دی عبوری شرح نمو جیڑھی ہے، 2.68% رہ ڳئی ہے رواں مالی سال دے وچ۔ ہدف ہا 3.6۔ پاکستان دی معیشت دا کل حجم 410 ارب 96 کروڑ ڈالر رہ ڳئے۔ معیشت اچ ہک سال دے دوران 39 ارب 30 کروڑ ڈالر دا اضافہ تھئے۔ فی کس آمدن 144 ڈالر جیڑھی ہے، او وی ودھی ہے۔ ہݨ سالانہ فی کس آمدن 1680 ڈالر رہی ہے۔ معیشت دا حجم 9600 ارب توں ودھ کے 114.7 ہزار ارب روپے تھی ڳئے۔ اے وی اہم پیش رفت ہے۔ زرعی شعبے the growth 0.56% رہ ڳئی ہے، ہدف 2% آ۔ زرعی شعبے دے وچ جیڑھا ہدف رکھیا ڳیا ہا، او ہدف پورا نہیں تھیا۔ ݙوجھے اہم فصلیں دی جیڑھی گروتھ ہے، او وی 13.49% منفی رہ ڳئی ہے۔ مطلب عام فصلیں چاول، گنا، کپاہ، اے اہم ترین فصلیں ہن ساݙیاں۔ انہیں the growth جیڑھی ہے، او وی نہیں تھئی، بلکہ گھٹ تھئن۔ پچھلے مالی سال دی نسبت یا جیڑھا ہدف انہاں نے مقرر کیتا، مقرر کردہ ہدف توں وی 13.49% گھٹ ریکارڈ تھئے۔ ݙوجھے فصلیں the growth we 4.78% رہ ڳئی ہے۔ کاٹن جننگ دی گروتھ وی منفی 19% رہ ڳئی ہے۔ ہدف جیڑھا ہے 2.3% ہا۔ لائیو سٹاک the growth